جاوید۔ تو ابھی لیبائے گو؟ ہاں۔ ہاں سیٹھ، نیلے، نیلے، نیلے۔ اڑے یار، مانچ بیت بھائی۔ جمبو انار ایرا یار، مرچی ہیٹ ہوا اور اتکا یار، لیب جاگے واللہ۔ شاباش دے۔ آؤٹ بھی۔ برے ہمدا آپ سرا۔ اے اور نام چی ہے؟ ترونگال۔ ترونگال؟ بلے سک کمک ہے۔ نی مغرب ٹیم ہے، روچ ہے۔ ایشی آپ پولا ایشی درا او لاش، ہاں۔ اے روڈا کچو معاف کنگا، اے روڈا بنائینا من دے گا۔ اے نشہ کدی شروع کنی ہے؟ اے روڈا اس ٹھیکیدار منا۔ اے چونے کا پالے جا۔ مجھے شروع بھی ہو۔ ایشی سیمی روچیں مندیگ بھائی انگا آ رہے ہیں ہو کہ آپ نالے مندیگ۔ او سوب سرے ماتکیں واب پاد سیدھا بیا۔ پرچہ کہ مئے کریں انچو دیر نہ ایں۔ کم فاصلہ راہیں ماتکیں۔ باٹ کجا ہمراہ تو؟ باٹ۔ تو نہ گو بٹی۔ او پگلانی آواز ہیں او۔ اور نشانی میں کرے چون ہمیشہ پگل سک آواز کنا۔ آپی کے اور بھی۔ وعلیکم السلام۔ چون بغار ہوئے؟ آپ باز ہیں باغ اترا۔ زور جنگے؟ ہاں، باڑ شوم۔ برامر میرے۔ ہاں، برو نا۔ نرو ترسیتے۔ ترسیتے، ترسیتے، قسم ترسیتے نے۔ ہاں، برو۔ ہاں، کو تو کجا ادائے با؟ ایشی ادا دا۔ چوب۔ مار کانڈ نہیں گو۔ ما نیا۔ اے، چو رواں کا چو آؤ ادھر۔ آ کر رہا۔ مان دے۔ بلے شرو۔ مکم۔ برے۔ ہاں، ہوڑی ہے تو۔ ابا کن۔ من دیگه مسخره نه۔